بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين پروگرام صبح مهراڻ سان گڏ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور دعا آهي ته شال جت هجو خوش هجو سلامت هجو موسم ڪهڙي به هجي، وقت ڪهڙو به هجي، هر وقت اسان هڪ ٻئي لاء دعاگو هوندا آهيون. خاص ڪري هيء جيڪا موسم آهي، سرد موسم آهي، جنهن ۾ ڌنڌ آهي، ڌنڌ سان گڏوگڏ اسڪول جون ته موڪلون آهن ئي آهن، ٻالڪن کي موڪلون آهن، استادن کي موڪلون آهن، پر جيڪو سفر ٿئي ٿو، ان سفر ۾ ڪيتريون ئي اسان کي دقتون پيش اچن ٿيون، ڌنڌ آهي ته اسان کي جيڪي اسان جا ڀائر آهن انهن جي رفتار اها ئي آهي ته ڌنڌ هجي نه هجي اسان کي رفتار اها رکڻي آهي پر زندگي به ائين نه ڪندي آهي، زندگي ۾ به اسان ائين ڪندا آهيون ته ڪجهه وقت اسان جي ذهن تي اها ڳالهه هوندي آهي ته منهنجي جواني آهي، منهنجو وقت آهي، مان وقت ۾ ڪجهه ڪري وٺان ته ڊرائيونگ ۾ ائين آهي ته رات ئي هڪڙو نقصان ٿيو جيڪو سيوهڻ لڳ تان ڏسو ته سفر ڪندي رات جو دير سان اهو نقصان ٿيو آهي ڪيتريون جانيون ضايع ٿيون آهن ۽ ڌنڌ ۾ خال جيڪي ڊرائيونگ ڪن ٿا خاص ڪري اسان جا ڊرائيور ڀائر هجن پوء ڪار هجي ٽرڪ هجي وين هجي جيڪا به هجي اهي پنهنجي سفر کي جلدي جلدي جي چڪر ۾ ٻئي جي جان به اها اسان کان ٻئي جون جانيون ضايع ٿي ٿيون وڃن، اهي اسان جا پنهنجا جيڪي رشتا آهن اهي رشتن کان وڇڙي وڃن ٿا، اهو ڪيڏو تڪليف ده لمحو ٿئي ٿو ۽ توهان ڏسندا هوندؤ ته پوء اتي روڊ تي انهن جا ڀائر، انهن جا ٻچڙا، خود اهو گهر جو ڪو ڀاتي آهي، ڪمائڻ وارو آهي، ڪنهن سفر سان وڃي پيو، ڪنهن مقصد سان وڃي پيو. هر ماڻهو هڪڙو نه هڪڙو پنهنجي ذهن ۾ هڪڙو خواب سجائي ڪاڏي منزل ڏانهن نڪرندو آهي، سفر ڏانهن نڪرندو آهي. ته انهيء جي لاء اوهان کي ئي سوچڻو پوندو. اوهان ئي اها پنهنجي پاڻ ۾ آڻيندؤ جڏهن محبت ۽ ميٺاس تڏهن زندگيء جو سفر، روڊ جو سفر اهو بهتر گذرندو. اڄوڪي پروگرام جون جيڪي ذميواريون آهن، اهي اڄ مون کي سنڀالڻيون پيون ته هر ڏينهن جيڪو هوندو آهي ماڻهو ڪنهن نه ڪنهن جي ڪمي محسوس ضرور ٿئي ٿي. ميزبان جو ڪم آهي ته ان کي پنهنجي سلسلي کي ان پنهنجي ڪم کي وڌائيندو هلي پر جڏهن اهي ذميواريون وري هڪڙي هدايتڪار هڪڙي پروڊيوسر تي اينديون آهن ته ظاهر آهي ته جيڪي آيل مهمان آهن انهن سان گفتگو ڪي خاص ڏهاڙا هوندا آهن ان جي حوالي سان به ڪچهري ضرور ٿيندي اڄوڪي پروگرام ۾ اڄ 27 ڊسمبر آهي 27 ڊسمبر جو ڏهاڙو اسان سڀ سنڌ واسين پوري دنيا کي خبر آهي ته 27 ڊسمبر تي ڇا ٿيو ۽ 27 ڊسمبر تي ڪيترائي ٻيا به پيارا اسان کان جدا ٿيا اتي اسان ڳالهه ڪنداسين شهيد محترمه بينظير ڀٽو 27 ڊسمبر سنڌ تي ڪيئن گذريو، پوري پاڪستان تي، پوري ملڪ ان کي ڪيئن ڏٺو، ان تي به اڄ ڳالهه ٻولهه ٿيندي. ٻيجل جهڙو آواز، ٻيجل جهڙو ڪم ۽ سنڌ جو اهڙو سدا بهار آواز جيڪو اهو به اسان کان هن ڏينهن تي وڇڙيو. سرمد سنڌي. سرمد سنڌيء سان ۽ محترمه بينظير ڀٽو جون جيڪي ساروڻيون آهن، انهن جون جيڪي ڳالهيون آهن، اهي اڄوڪي صبح مهراڻ پروگرام جو حصو هونديون. صبح مهراڻ پروگرام جو تسلسل ائين برقرار آهي ته اوهان ان جو انتظار ڪندا آهيو. اوهان جي ٽي وي اسڪرين تي فون نمبر به ايندو آهي ان تي اوهان فون ڪال ڪري پنهنجي راء، پنهنجي ڳالهه ۽ هي خاص ڪري جيڪي هي ڏهاڙا هوندا آهن انهن ڏهاڙن تي اوهان پنهنجي ڳالهه، پنهنجو پيغام هينئر ڏسو اليڪشن جا به ڏينهن آهن. انهيء ڪري اوهان جي ذهن ۾ به هڪڙو مقصد، هڪڙي جستجو، هڪڙي نواڻ، وري سال جي پڄاڻي ٿئي ٿي ته ايندڙ سال لاء نيڪ خواهشون ڪهڙيون نه ڪهڙي سوچ اهي اوهان جي اندر. اها سڄي ڪچهري اڄوڪي هن پروگرام صبح مهراڻ ۾ ٿيندي. صبح مهراڻ ۾ اڄ ٻه زبردست مهمان آهن. هڪ ماڻهو جو ڪم هوندو آهي ته ظاهري آهي ته ڪجهه لکي، لکڻ سان گڏوگڏ سوشل ڪم، سوشل ڪم سان گڏوگڏ اهڙي شخصيتن سان گڏ رهڻ، ان مان ماڻهو ڪيترو سکي ٿو، ڪيترو پرائي ٿو، ان مان ڪهڙيون اسان کي ڳالهيون بڻيون، ڪهڙين ڳالهين تي اسان جيڪو آهي يقين ڪيوسين، اڳتي وڌايوسين، ان کي ٻين تائين پڄايوسين. سو ذوالفقار قادري صاحب ايڏو زبردست لکندا به آهن، سوشل ورڪر به آهن، خاص ڪري هاڻي ڀلاري پار کان ٿي آيا آهن، مڪو مدينو به گهمي آيا آهن، سو اڄ ايڏا سهڻا مهمان قادري صاحب سان کوڙ ساريون ڪچهريون ٿينديون، هن جو کوڙ سارو ڪم آهي، هن جون لکڻيون، خاص ڪري آئون متاثر هن جي لکڻين کان به ٿيندو آهيان ته هو جيڪا به ڳالهه ڪندا آهن اها ڏاڍي پيرائتي ڳالهه سنڌيء ۾ اسان هڪڙو مثال ڏيندا آهيون ابا پيري وارو پير کنيو اچي ٿو سو قادري صاحب جي لکڻين ۾ اهو تسلسل آهي ۽ هر ماڻهو سان ننڍي سان وڏي سان اهو خوش مزاج ۽ هن وقت ڏاڍو سٺو ۽ انهن ڏکين مرحلن مان به گذريا آهن. توڙي جو ڪيتريون ماڻهو انسان تڪليفون ڪٽي پر هو پنهنجي مقصد ۾ اٽل هوندو آهي، پنهنجي زندگيء جي ان گذارڻ کي ان مقصد تي بيهي رهڻ اهو قادري صاحب ۾ آهي. قادري صاحب خوش آهيو؟ چڱا ڀلا. ڀلي ڪري آيا، جي ڪري آيا. سرمد سنڌي جو آواز ها سنڌ واسين کي اڄ به ياد آهي ته تنهنجي ياد جي وري آ وير، لڳي رهي آ ٿڌڙي هير. سرمد سنڌي سان منهنجي خود منهنجون ڪيتريون ملاقاتون پر مون کي ان جي ملاقات جيڪا آهي نائنٽي وارو دور جيڪو آهي ان ۾ اسان موريو ۽ موري سان تعلق پوء اتي جيڪي پروگرام ٿيندا هيا ڪيتريون شخصيتون سائين راشد مورائي ۽ پوء ٻيا جيڪي ٽي وي اداڪار هدايتڪار انهن سان ميل ملاقات ٿيندي ته سرمد سنڌي سان اسان جو جيڪو منهنجو جيڪو ان سان ان وقت ناتو جڙيو ته مون اهو ڏٺو ته هو هڪڙو شفيق انسان ۽ هڪڙي ملاقات ۾ ٻي ملاقات ۾ هڪڙي دوستي وارو رشتو جڙي ٿو. اها سرمد سنڌيء جي خوبي جيڪا آهي، ان سان جيڪو گڏ رهيو هوندو، گڏ اٿيو ويٺو هوندو، اهو ان کي خبر هئي ته هو ڪيترو سهڻو ۽ خوش لباس ۽ مرڪي ملڻ وارو ۽ يارن جو يار هو سرمد سنڌي. سو سرمد سنڌي جي زندگيء تي به اڄ ڪچهري ڪنداسين ۽ ان جي آواز مان اوڙو ئي آواز جي خوشبو اچڻ ڪوٽڙي سان سندس تعلق آهي، ميهڙ سان به سندس تعلق آهي پر ڪٿي نه ڪٿي پرستار جڏهن يا ان آواز جي ان سان گڏ وقت گذارڻ، ان سان گڏ رهڻ جي ڪري سرمد اياز ٿيو. سو سرمد اياز به اسان سان گڏ آهي. سرمد اياز خوش آهيو؟ چڱا ڀلا آهيو؟ طبيعتون بحال؟ سرد هي موسم اوهان ٻئي مون کي هڪڙي ته اوهان ٻنهي کي مبارڪون هجن اوهان ٻئي ڀلي پار کان ٿي به آيا سو اها به هڪڙي سٺي ڳالهه آهي ۽ اتي ڀلي پار وڃي هر جاء تي ويهڻ دوستن سان ان ويهڻ ۽ دعاگو سڀن لاء ته اها به سٺي ڳالهه هئي پنهنجائپ محسوس ٿيندي آهي سڀ پنهنجا سنڌي آهن اتي ۽ انهن سان ويهڻ ڪچهريون ڪرڻ ڏاڍو مزو ايندو آهي. قاضي صاحب اڄوڪو ڏينهن 27 ڊسمبر ڪيٿا ان ڏينهن کي ڏسو اهو ڏينهن اڄ جو ڏينهن. يقينن مرتضيٰ هن دنيا ۾ جڏهن کان انسان تخليق ٿيا آهن انسان جي تخليق ٿي آهي ته ملينس انسان آيا آهن دنيا ۾ ملينس ويا هليا ۽ انهن جا ڪردار ۽ ڪريڪٽر ياد رهن ٿا ماڻهن کي ۽ 27 ڊسمبر ۾ تي دنيا جي اندر ڪافي ٻيون ٻيون شخصيتون هن ڏينهن تي به لاڏاڻو ڪيو هوندو. 27 ڊسمبر تي سنڌ جي لاء ڇو ته ڊيٽس مختلف يعني ڪي سال مختلف آهن پر تاريخون ساڳيون آهن ۽ محترمه بينظير ڀٽو صاحبه جو وڇوڙو ۽ وري سرمد سنڌ جو وڇوڙو ٻئي آهن. ٻئي حادثاتي ٻئي حادثاتي. سنڌين جي مٿان ڏاڍو ڏکيو اهو ڏينهن هو، غم وارو ڏينهن هو ٻنهي جي وڇوڙي جو. مان ڇو ته سرمد صاحب سان مرحوم سان ان جو آواز هن جيڪي جاڳرتا پيدا ڪئي اها پنهنجي جاء تي ان سان به عشق جو لڳاء رهيو. پر بينظير صاحبه سان وري هڪ سياسي سفر جو تعلق رهيو تمام ويجهائپ وارو ته هڪڙو. هڪڙو انسان جنهن سان اوهان زندگي جا ڏاڍا ڏکيا ڏينهن اهي ڏينهن جيڪي ڏاڍا ڏک وارا تڪليف وارا هجن پيڙا وارا هجن ۽ چڱا ڀلا ماڻهو ڀڄي وڃن اهو وقت هلڻ گڏ ۽ ان جون يادون، ان جون محبتون، ان جو ڪردار، اهو ماڻهو جڏهن اوهان کان وڇڙي ٿو ته يقينن اوهان ڏاڍو شاڪنگ ٿا ٿيو. ته 27 ڊسمبر ائين ئي منهنجي لاء شاڪنگ هو جڏهن مون اها خبر ٻڌي. مون کي خبر هئي ته ڇو ته اوهان جي پروگرام جي توسط سان هڪڙو جيڪڏهن اجازت هجي ته مان هڪ ڏاڍو هسٽاريڪل آهي جيڪو مون لکيو به هيو بينظير صاحبه جي حوالي سان ته جيڪڏهن اجازت هجي مرتضيٰ ته مان اهو ڇو ته اڄ ان جي ياد ۾ ته يقينن ان جي ياد جا جيڪي پيسز ٿيو هيئن ته 27 ڊسمبر کان چار ڏينهن اڳ ۾ عيد هئي اسان وٽ هتي پاڪستان ۾ عيد هئي ۽ بينظير صاحبه پاڪستان اچي چڪي هئي ته مان حيدرآباد شفٽ ٿي آيو هوس هتي رهندو هوم پر هو جيڪو تعلق هو محبت جو ملڻ جلڻ جو اهو ته هو ته مان هتان بينظير صاحبه سان ملڻ ويس اوڏانهن لاڙڪاڻي نئون ديرو. ته مان جڏهن لاڙڪاڻي شيخ زيد موڙ آهي اتان پوء جڏهن لڙندا آهيون ته ڳڙهي خدا بخش جي طرف ته مان اتي دوست هو ان کان فون ڪري پڇا ڪئي ته مان چيو حال حال ٻڌايو بينظير صاحبه ڪٿي آهي هينئر ته مون کي چيائين ته ڪنهن صاحب بينظير صاحبه ڇو ته اليڪشن ۾ بيٺل هئي جلاوطني کان پوء چيائين ته پنهنجي تڪ ۾ هئي شهداد ڪوٽ ميرو خان کان ٿيندي هاڻي ڳڙهي خدا بخش پئي اچي اسان گڏ آهيون ۽ سندس روٽ ۾ آهيون ته مون ڊرائيور کي چيو منهنجو سڌو تان ڳڙهي خدا بخش هلو ۽ اسان سڌو ڳڙهي خدا بخش هاڻي اهو هن جي شهادت کان 4 ڏينهن اڳ جي ڳالهه ٿو ٻڌايانو توهان کي. ڏاڍو عجيب لڳندو آهي جڏهن مان اها ياد ايندي آهي مان لکيو هو سڄو ته 22 ڊسمبر تي وڃي مان پهتاسي شام جو ٽائيم هو ته بينظير صاحبه به پهتي ڳڙهي خدا بخش ۽ مان به پهتم. بينظير صاحبه جيئن لٿي ته جيڪو سندس والد صاحب جو جيڪو مزار معنيٰ ڳڙهي خدا بخش ۾ جتي ڀٽو صاحب آهي دفن ٿيل آهي ڇو ته انهن ڏينهن ۾ ته بينظير صاحب جيئري هئي صرف ڀٽي صاحب جو جيڪو هو مزار هئي ته آئي سڄي هن کي ڏٺئي مٿي چڙهي وئي وري لهي آئي هيٺ ان کان پوء ڇو ته ڪافي ٽائيم جلاوطن رهي نه ته ان جي پر پٺ اهو پراجيڪٽ هلندو رهيو ڀٽي صاحب جو مزار وارو اهو ته ان ڏينهن جيڪڏهن اهو تفصيلي هن کي ڏسي پئي هن کي بلڊنگ سڄي کي مٿي وئي هيڏي آئي وري هيٺ لهي آئي ته وري ڀٽي صاحب جون ڀينر اتي دفن ٿيل آهن هدايت بيگم ممتاز ٻيا 6 7 ڀينرون ڀٽي صاحب کي ته بينظير صاحب پنهنجي پڦين جي قبرن ڏي وئي انهن کي ڏٺئي انهن کي انهن ٺاهيو ته هو جيڪي به هيا پروجيڪٽ جا پر انهن تي نالا نه هئا لکيل ته انهن ڏينهن ۾ جيڪو ان پروجيڪٽ جو هيو انچارج هو اهو خورشيد جوڻيجو صاحب هو سابق ايم اين اي ته سڏ ڪيائينس ته خورشيد هي جيڪي منهنجي پڦيون آهن انهن جي نالا ڇو نه لکيا اٿو قبرن تي ڪيئن خبر پوندي ماڻهو جيڪو ايندو مقام ۾ ته هيء هيء ڪنهن جي هيء ڪنهن جي ته چيس ته بي بي اهو توهان ٻار اسان هن ۾ هتي اسان وري پڇا ڪئيسي ته اسان کي ٻڌايو ته ڀٽا پنهنجي ماين جا نالا قبرن تي ناهن لکندا ان ڪري اسان هتي نه لکيا آهن. هاڻي مان کي ڏاڍو اميزنگ گفتگو هئي جيڪي مان توهان کي تاريخي ٿو ٻڌايان ته خورشيد کي چيائين ته خورشيد سڀاڻي مان مري وڃان ته معنيٰ منهنجي قبر تي به نالو نه لکندؤ. ماڻهو چپ ٿي ويا. وري آئي پنهنجي پيء جي مٿان جيئن چوندا آهن ته مٿن کان ويهي قرآن شريف جي تلاوت ڪئي. قرآن شريف جي تلاوت ڪرڻ کان پوء قرآن شريف کي ٺپي چمي ڏئي رکي ڀائرن جي قبر تي وئي. اتي دعا گهري مرتضيٰ شهيد مرتضيٰ ۽ شهيد شاهنواز تي. هاڻي جيڪو ڀٽو صاحب ۽ مير مرتضيٰ جي وچ وارو جيڪو ٿورو اسپيس هو اتي بيٺي. اهو ڏاڍو يادگار ٿو توهان کي مرتضيٰ مان شيئر ڪيان ته پيء جي ۽ ڀائرن جي قبرن جي وچ تي بيهي ۽ هڪڙو نظر وڌائين پيء جي قبر ڏي ۽ ٻيو هيئن ڀائرن جي قبرن کي ڏسي ۽ چيائين منهنجي لاء هيء جاء ڪافي آهي. جاتي هاڻي سندس قبر اٿس ان هنڌ تي ئي بيهي چيائين ته منهنجي لاء هيء جاء ڪافي آهي. هاڻي هڪڙو ماڻهو اهڙيون ڳالهيون ڪري ته عجيب محسوس ٿيندو آهي. يا اسان وٽ سنڌي ۾ اسان جي ڳوٺن ۾ هڪڙي روايت هوندي آهي ته ابا جيڪو سو موت جيڪو سو ڳالهائيندو آهي. شايد مي بي هيء ڪٿا هجي. بهرحال پوء اتان وري آياسي نئون در ۾. منهنجي اها آخري ملاقات هئي محترمه سان. هڪڙي ڪانفرنس هئي مان ان جي حوالي سان اها سنڌ ڪانفرنس هئي ته اسان جو خيال هو ته اسان بينظير کي ان سنڌ ڪانفرنس ۾ گهرائي ۽ چئون ته سنڌ جي اشوز تي اسان کي جيڪو سو ڪليئر ٿيڻ کپندو آهي. معاملا ڪافي آهن جيڪي مرڪز وفاق ۽ سنڌ جي درميان جيڪڏهن وفاق کي هلائڻو آهي ته هڪڙي ڪانفرنس اسان رٿي سي حيدرآباد ۾ پوء مان ان جي حوالي سان ذڪر ڪيومانس. پڙهي سڄو ڊرافٽ ٺاهي چيائين هن تاريخ تي ته مان نه هوندس ۽ مان ته وڃان پئي پنجاب پئي وڃان ته مان چيومانس ته بي بي توهان ڀلا اهو پنجاب جو دورو ڪري موٽي اچو ته پوء ڀلا اسان کي ٽائيم ڏيو. تمام اهم ٽاپڪ آهي، موضوع آهي ۽ اسان ان ۾ سنڌ جا تمام انٽليڪچوئلس ڪال ڪيا آهن ته ان ۾ هڪڙو ڊائلاگ ٿئي. ته مان کي چيائين ته ذوالفقار مان کي ڪا خبر ڪانهي ته منهنجو ڪهڙو ڏينهن ڪاٿي هوندو ۽ مون کي پاڻ خبر ناهي ته مان ڪاٿي هوندس. مون چيو ٺيڪ آهي بي بي. چيائين انشاء الله مان ڪوشش ڪندس، دعا ڪجو. ائين ڪري اسين موڪلايوسين. ٻئي ڏينهن تي بينظير جيڪو سو لاڙڪاڻي ۾ جلسو ڪري ۽ رواني ٿي وئي ۽ آئون هيڏي موٽي آيس. ٽن ڏينهن کان پوء ان جي شهادت ٿي وئي. ته اهو اهو مون کان اهو جيڪو پڇاڙي واري ميٽنگ اهي پڇاڙي واري ڳالهيون اهي نه وسرنديون آهن. بينظير عام انسان ئي اسان وانگي پر هڪڙي هڪڙا ايڪسٽرا آرڊنري ماڻهو هوندا آهن جن کي جيڪو سو ائين شين جي جيڪو سو ڄڻ خبر پوندي آهي، اڳڪٿي ڪندا آهن. مان ان کي جيڪو آهي سو جوتشي نٿو سمجهان پر ڪڏهن ڪي ڪي ماڻهو جيڪي اهڙيون ڳالهيون ڪري ويندا آهن جيڪي وري گفتگو مان توهان کي اها فقير منشي واري ڳالهه نظر ايندي آهي. قاضي صاحب ڳالهه کي وڌايون ٿا پروگرام ۾ هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا. صحيح. ناظرين پروگرام صبح مهراڻ ۾ هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا، ساهي کان پوء وري اوهان جي خدمت ۾ حاضر ٿينداسين. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. اڄ صبح مهراڻ ۾ 27 ڊسمبر جي حوالي سان سنڌ سونهاري اها ڌرتي آهي جتي ماڻڪ، موتي ۽ مڻيادار ماڻهو پيدا ٿيا ۽ انهن زندگيء ۾ پنهنجي مقصد ۾ اهي ايڏا اٽل رهيا، هنن پنهنجون جانيون ڏئي ڇڏيون، هنن پنهنجي جان قربان ڪري ڇڏي، پر ان ڳالهه تان پٺتي نه هٽيا. پر اڄوڪي جيڪا هيء جيڪا اسان جي رهاڻ آهي، خاص ڪري اسان ته اڄوڪو هيء صبح مهراڻ ساروڻين تي رکيو آهي ته ڪنهن جي سار، ڪنهن جي ڳالهه اها کڻي هلون. اسان جو اهو مقصد سياست يا اهو موضوع، اهي هڪڙا الڳ موضوع آهن، اهي جيڪي پروگرام مختلف ۾ ڳالهايا وڃن ٿا، پر اسان جو جيڪو رهندڙ شاگرد آهي، استاد آهي، عام جيڪو اسان جو هاري ناري آهي، محنت ڪش آهي، ته هيء ان لاء به اتساهه آهي ته توهان جت به هجو، توهان ڪهڙو به ڪم ڪيو ٿا، توهان ڪهڙو به هنر ڪيو ٿا، ان ۾ اوهان جي خود جي مڻياداري اها آهي ته اوهان جو نالو ڳائجي ٿو، اوهان پنهنجي مقصد ۾ اڳي وڌو ٿا، تعليم ۾ توهان اڳيان وڌو ٿا، اهو اوهان جو پنهنجو خود وڏو نالو آهي، خود سڀاڻي وڏي مقام تي هوندؤ، هنر ۾ هوندؤ. ٽيڪنالاجي جو دور آهي، هي توهان ڏسو ته توهان هت ويٺا آهيون، اسان هت ويٺا آهيون، اوهان سڀ اسان کي ڏسو ٿا. اها ٽيڪنالاجي آهي، ان کي ٽيڪنالاجي مهارت رکڻ وارا جيڪي آهن اهي سڀ اهي ڪم ڪندا آهن، پڙهيا لکيا، هنرمند، ڏاها تڏهن ئي سڏبا آهن ۽ ڏاهن جو ديس تڏهن سڏبو آهي جتي اتي ڏاها پيدا ٿيندا آهن ۽ علم ادب وارا پيدا ٿيندا آهن تڏهن ئي ان ملڪ جو ان ڌرتيء جو نالو روشن ڪندا آهن اهي ئي ته سنڌ اسان جي جيڪا آهي ان ۾ توڙي جو راڳي هجن، ڏاها هجن، سرجڻهار هجن، سياستدان هجن، انهن سڀني جو هڪڙو ڪردار ته اهو رهيو آهي ته دنيا ۾ هنن پنهنجي مڃتا ماڻي. انهن ۾ محترمه بينظير ڀٽو به آهي. سرمد سنڌيء جي به اسين ڳالهه ڪيون ته ان جو به نالو دنيا ۾ ٻڌو وڃي ٿو، هن کي مڃتا ملي ٿي، هن جو هڪڙو اهڙو پنهنجو مختلف آواز هيو جيڪو ٻين کان مختلف هيو، ان سان سڀ راڳي ان وقت جا پيار ڪندا هيا. هو انهن سان پيار ڪندو هو، نوجوانن سان پيار ڪندو هو ته سنڌ جي ماڻهن کي اهو به هڪڙو مان چوان ٿو ته لقب مليل آهي، مان وارو لقب مليل آهي ته هي ڏاها، مٺڙا، مڻيادار. ان جي ڪري ئي ڏسو ته اڄ سرمد اياز ۽ خود سرمد اياز سان گڏوگڏ احمد مغل سان جيڪو سرمد جو ڀاء ان سان خود اسان جي هن شوبز جي حوالي سان ايتريون رهاڻيون، ايتريون ڳالهيون ۽ انهن سان ونڊ ادا جون ڳالهيون ته ڪيئن اهو زندگيء ۾ گهر ۾ ڪيئن، دوستن ۾ ڪيئن، يونيورسٽي ۾ ڪيئن ۽ محفلن ۾ ڪيئن اها ڳالهه ڳڻڻ واري هوندي آهي. توهان جو ڪردار رهجي ويندو آهي. اوهان جيڪو به ڪندا آهيو اهو اوهان جو ڪردار ڳائبو آهي. ڪندا اوهان پنهنجي لاء آهيو، ڳائيندي دنيا آهي. ته اهڙو پنهنجو ڪردار، اهڙي پنهنجي ڳالهه ڇڏي وڃجي. جو هر ماڻهو اوهان جي واهه واهه ڪري. قادري صاحب توهان ساروڻي جي ڳالهه ڪئي پئي. سرمد اياز کان سرمد سنڌيء جي به هي به شاگردي ان سان گڏ رهڻ سرمد ڪيئن خيال آيو ڪيئن ان آواز کي پنهنجي کي بهتر ڪيو ته آئون به سرمد سنڌي جهڙو آواز رکان ڳايان مون کي به ڏسن نوجوان آئون به انهن سان گڏ اٿان ويهان. اهو ڪيئن ذهن ۾ آيو؟ جي سر بلڪل مان ننڍي لاء کان مونکي شوق هيو جي ها. ۽ ان ٽائيم ۾ استاد سرمد جا البم ايندا هيا پوء انهن کي ٻڌندا هئاسين پوء هڪڙو شوق پيدا ٿيو يار مان به هن اسٽائل ۾ جيڪو آهي هن شخصيت کي فالو ڪيان جي ها. ۽ پوء ان مان ٻڌي پوء جيڪو ان جو آلاپ هڻندو هيو جنهن راڳ مان پوء ان راڳ ۾ جيڪو آهي سو مان به ڪوشش ڪندو هوس ته هن مان آلاپ هڻان پر اها خبر نه هوندي هن جو نالو ڇا آهي. اڇا. ها ته. کنيو يا ابراهيم منشي جي، محمد خان مجيدي جي، استاد بخاري جي شاعري کي پيش ڪيو سرمد ته هن نوجوانن کي ڇڪيو. سنڌ جي جيڪو نوجوان نسل هو ان کي ڏاڍو هن متاثر ڪيو هن جي آواز ۽ هن جي جيڪي قومي جيڪو جذبو جنهن کي جاڳائجي پيدا ڪجي ته مان چوندس ته سرمد انهن راڳين مان هو انسانن مان هو جنهن پنهنجي آواز ۽ الاپ جي ذريعي نوجوانن ۾ هڪڙو قومي شعور پيدا ڪيو ان جي ڪري اڄ ڏينهن تائين سرمد اسان سنڌين جي دلين ۾ اڃا تائين ياد آ، ان جو آواز الاپ اڃا تائين اسان کان نٿو وسري ته پنهنجي وقت جو هڪڙو بهترين آواز هو، بهترين انسان هو، جنهن قومي ڪاج کي، قومي ڪاز کي ان اڳتي کي وڌايو. عوامي رنگ کي، عوامي رنگ کي خود اهڙيون شيون ڳايون جي ان جون شيون اهي يادگار اڃا تائين بڻيون، يادگار. اهي عوامي شيون جيڪو آ سو اهي اهي ڏاڍيون مقبول ويون. پوء خوشيء جي موقعي تي هجي ۽ خود ان جي اها ڏسو ڌن ڪنڊيء نه سڱري، ٻٻر نه پلڙو. ڏک ۾ پر اها ڏسو يادگار بڻيل آهي ته. اڙي چنڊ پرين تو ته ڏٺو ناهي منفرد انداز ۾. کوڙ استاد بخاريء جون شاعريء کي ان ڳايو ته ۽ خود پنهنجي هڪڙي جيڪا هن ياد ڇڏي. پارس پراڊڪشن ۾ ان البم جي جڏهن رڪارڊنگ هئي ته هي جڏهن سليڪشن کڻي ويو نه ته هو سيٺ صلاح الدين چيس يار هي ڪون سي شاعري هي ته شاهد بزمي ان کي چيس آپ بيٺ جائو آپ ڪا ڪام نهين آپ ني ايگريمينٽ ڪي هي نه بس ڇوڙ دو اس يي جو سنگر اس ڪي اپنا ايڪ منفرد اسٽائل هي يي جو بي گائي گا وو چل جائي گا ته جڏهن اڙي چنڊ رڪارڊ ٿي ڪيسٽ ته هٿو هٿ وڪجي وئي ته هو سيٺ صلاح الدين شاهد بزمي کي چئي پيو يار آپ صحيح ڪهه رهي ٿي. بلڪل صحيح آ يا استاد بخاري جا ڪيترا گيت هن ڳايا پر ڪيترن ٻين نوجوانن جا به گيت هن ڳايا انهن کي ڳايو بلڪل ڳايل گيت هن ڳايا ۽ ان کي ڳائي ڪري اهو مقام پنهنجو حاصل ڪيو قاضي صاحب توهان محترمه جي ڳالهه ڪئي توهان جي رات ئي مان ويٺي ڏٺو توهان فيس بڪ تي تصوير رکو ٿا خود ڪلهه شام جو ئي احمد مغل سان منهنجي سرمد جي ڪري ڳالهه پئي ٿي ته اسان پاڻ ۾ دوستاڻي ماحول ۾ به اتيا ويٺا آهيون ته ان هڪڙي پنهنجي ڳالهه به ائين ڪئي ته جي ڪٽنب ۾ ٿيندو آهي ته آئون ان ۾ مصروف به آهيان ته مون چيو صبح جو ٿوري ڪچهري به ڪري وٺنداسين ته ان به هڪڙو يادن جو البم پنهنجي پيج تي رکيو سرمد سنڌيء جي اها تصوير رکيائين، اها مزار جي تصوير رکيائين ۽ ان وقت جي تصوير اها يقينن اسڪرين تي اوهان ڏسي سگهندا هوندؤ ته رات ئي هيو ته جيڪي ڀاتي هوندا آهن انهن وٽ اهو يادگيرين جو البم پيل هوندو آهي، يادگيريون اهي چوندا آهن ته يادگيريون سنڀال ڪم ايندئي ته اها تصوير مون ڏٺي سرمد سنڌيء جي ته ان جي مزار جي ۽ ان کي جڏهن ڪلهو ڏئي کڻي هلجي ٿو ان آخري سفر ڏانهن اها تصوير. دوستن سان ويٺو آ، دوستن ۾ مرڪي پيو، کلي پيو، ڳالهائي پيو. پر خود آئون چوان اهو ته هڪڙي يادگار منهنجي ڪري ان سان ٻه جيڪا ملاقات ٿي اها به آئون اڄ ضرور اوهان سان ونڊ ڪندس. ته اهو وقت هيو ته اسان پنهنجي ان شوق جي حوالي سان مختلف پروگرام ٿيندا جيئن قادري صاحب چيو ته جشن لطيف، لطيف ڏهاڙو ان جي حوالي سان اسان به اها ڪوشش ڪندا هئاسين ته اسان پنهنجي علائقي ۾ پوء منظور سخيراڻي ٻيا ڪيترائي موري جا آواز هوندا هيا. شاهپور جهانيان ۾ هڪڙو پروگرام ٿيو طاهر آرائين منهنجو دوست ۽ هن شوبز جو اهو به مڻيادار هڪڙو موتي جيڪو اسان کان وڇڙيو ته ان ۾ هڪڙو پهريون پروگرام ٿيو ان وقت گل حسن وارن جو گروپ هوندو هيو حيدرآباد کان بينڊ گروپ هيو ان وقت ته ان ۾ آيو ته سياري جي هي هي سياري جو ته جيڪا ان جي ڪچهري ڪئي ۽ سوال هڪڙو ڪئي اسان ائين ڪچهريون سوال ڪئي چيائين توهان هي پروگرام ڪهڙي ريت ڪيو ٿا ڇو ٿا ڪيو ته اسان چيس ته اسان پنهنجي شهر ۾ ويٺا آهيون، نوجوان صحافي به آهن، لکن به ٿا، خود مهدي سائين جي درگاهه جي ڪري اها به ڪچهري ڪئي ته چين ته پوء توهان پاڻ ۾ کي اسان چيو ته اسان پاڻ ۾ دوست هوندا آهيون ۽ اسان پاڻ ۾ دوست انهن سڀني دوستن سان مليو ڪچهري ڪيون چي پوء مان به توهان جو دوست آهيان هاڻي مان توهان سان هاڻي راڳي نه هوندس مان توهان جو دوست هوندس ان دوستي ۾ اسان ڪافي پروگرام ڪياسين جنهن ۾ هو اسان سان پارٽيسپيٽ ڪندو هو پوء اها ڳالهه جڏهن وري سر احمد سان اسان جي دوستي هن شوبز جي ڪري جڙي اها ڪچهري ته پوء اسان ائين ٿي وياسين ڄڻ اسان هڪڙي گهر جا ڀاتي آهيون. خود توهان جيئن محترمه جي ڳالهه پيا ڪيو ته محترمه سان ايترو وقت تصويرون توهان جون ڪاٿي ويهو ٿا اٿو ٿا خود انهن جي امڙ سان تصويرون. قاضي صاحب اهو ڪيئن جذبو آيو ته ان فيملي سان اٿجي گڏجي ۽ ڏسجي اهي ساروڻيون اهي تصويرون ان البم کي اوهان ڪيئن سهيڙيو؟ اصل ۾ ته ٿئي هيئن ٿو مرتضيٰ ته ڪي ڪي ٻار ايڪسٽراآرڊنري ته مان کڻي نه چوان پاڻ کي پر ڪي ڪي ٻار جيڪي سي شرارتي چئجن يا ٿورا وڌيڪ چالاڪ چئجن ائين ننڍي هوندي ڪافي هوندا آهن پوء هي جيڪو ان طرف لاڙو ٿيو اهو ائين ٿيو ته مان گورنمينٽ هاء اسڪول قمبر ۾ ڇهين درجي جو شاگرد هوس 1974 جو ٽائيم آهي ته هڪڙي ڏينهن اسان کي اچي اسڪول ۾ سڄي ۾ چيون ته بابا اهو سڀاڻي وزير اعظم ذوالفقار علي ڀٽو ايندو قمبر جي باغ ۾ ۽ توهان سڀئي ٻار هلي ان جو استقبال ڪندؤ ۽ ڪپڙا وپڙا صحيح پائي اچجو. هاڻي اها ٽيچرس سڄي اسڪول ۾ سرڪيولر ڦري ويو. اسان کي اهو ذهني طرح معنيٰ هنن تيار ڪري ڇڏيو ته ان مان سڄو اسڪول نه پر ان مان چند سليڪٽيڊ ٻار پرائم منسٽر جو استقبال ڪندا، 30 40 ٻار، جنهن ۾ مان به هيس. مان گهر ويس ته سڄي رات مان سوچيم ته هاڻي اهو جيڪو ماڻهو اچي ٿو ان سان مان ڪيئن ملان، جنهن جي لاء هيڏو اهتمام هي هو ٻيو ته پر مان کي ملڻو آهي ان ماڻهوء سان. هڪڙو نه ماڻهو اڻ تڻ هوندي آهي، ائين هوندي آهي. ته مان پنهنجي امڙ کي چيو ته توهان هيئن ڪيو مون کي هڪڙو رومال ٺاهي ڏيو جيڪو آهي سو. چيائين ڇا جي لاء؟ مون چيو مون کي وٺڻو آهي، صحيح وٺڻي آهي، ڀٽو صاحب ٿا اچن. چيائين تو مون کي وري ڇڏيندا ٿوري ابا. مان چيو توهان مون کي ٺاهي ته ڏيو. پوء وري امڙ هڪڙو ننڍڙو رومال ٺاهي ڏنو، مان کڻي ويس. بهرحال گل لڳ ڀرت ڀريل هو. ها بر ائين هلڪڙو ان تي لکي ذوالفقار علي ڀٽو هي هو ٽن رنگن ۾. سو اهو اسان بهرحال اس اچي بيٺاسي. وري ڀٽو صاحب آيو اسٽيج تي هليو ويهي رهيو. ماڻهن سان جيڪو آهي سو پڇڻ لڳو ته بابا ڪنهن جو به ڪو مسئلو هجي ته ٻڌايو. هاڻي اها ئي هڪڙي يادگار کلي ڪچهري ته وزيراعظم بيٺو آهي ماڻهن کي چيائين بابا هر ڪنهن کي اجازت آهي جيڪو به ڪو چوڻو هجي. مان اهو سري اچي اسٽيج جي ڀرسان ۽ اسٽيج تي انتظار ڪري ڪري ته مان وڃي چڙهان ڇو ته قطار ٺاهيون نه. مان چيو هي قطار ۾ ته مان پهچندم ئي نه، هي اٿي ويندو ماڻهو. مان شارٽ ڪٽ ڪري اسٽيج تي چڙهيم ته مان کي ان وقت جي ايس ايس پي هوندا هئا لاڙڪاڻا محمد پڃل جوڻيجو مرحوم ان مون کي لاٿو ته ڀٽو صاحب هيئن هاڻي اسٽيج تي ويٺو هيئن ڏٺئين سامهون ته ٻار کي لاهي ڇڏيو هنن ته ان کي چئي ڇڏيوس ته مان وري ويومانس ڀرسان ته مان هيئن هاڻي مان ته ٻار هوم نه ڇهين درجي جو ٻار هو پر وقت جو وزير اعظم ته هيئن ڪري چيائين چيائين بابا تنهنجو نالو ڇا آهي؟ مان چيس ذوالفقار علي. چي اڙي هيئن ڳٽي تي ٿپڪي چي اڙي تون ته منهنجو نالي ڀائي آهين، چئو تنهنجو ڪهڙو ڪم آهي بابا؟ مان چيو ته مان کي جاميٽري باڪس کپي ۽ ڪتاب کپن. چي ڪهڙي جماعت ۾ پڙهين ٿو؟ مان چيو ڇهين درجي ۾. چي ٺيڪ آهي بابا. چي ويهه. ان ڏينهن ۾ ڊپٽي ڪمشنر لاڙڪاڻو خالد کرل ان کي رڳو بس اشارو ڪري ڇڏيائين. مان ويهي رهيم بس ڪري وري ڪيو هلندو رهيو معاملو مختصرا اهو ته ٿوري دير کان پوء وري مختيارڪار اهي ٻيا ٽيا ڀڳا وڃي ڪتاب وتاب شهر مان وٺي آيا هو اچي هن اي ڊي سي کي ٻڌايو ته سائين هو اچي ويا آهن ڪتاب وتاب پٽ صاحب وري گهرايو چيائين بابا هي ڪتاب به پر پڙهجان ۽ اي ڊي سي کي چيائين ته هن جو نالو نوٽ ڪري ڇڏيو ڪلاس به هليو ويو مان به هليو ويم ڪچهري ختم ٿي وئي ڏهن پندرهن ڏينهن کان پوء هيڊ ماستر وٽ هڪڙو ليٽر آيو ته هتي ٻار پڙهي ٿو هڪڙو، نالو ذوالفقار علي آهي، ڀٽي صاحب ان کي پنهنجي ذاتي جيڪو پنهنجي پرسنل معنيٰ گورنمينٽ نه پرسنل ان مون جيڪي ٽرسٽ اٿس ان مون 120 رپيا پر منٿ ان جي اسڪالر مقرر ڪئي آهي 3 سالن جي لاءِ. هاڻي 74 ۾ 120 رپيا ملڻ معنيٰ وڏي عياشي ٿي وئي. سو اهو هڪڙو ته مان چيو ته هي ڏاڍو ڀلو ماڻهو آهي، هي ته ڀلو ماڻهو آهي. پوءِ پر پوءِ جيڪو عملي طور هن طرف آيو اهو جڏهن وري ڀٽو صاحب کي 1977 ۾ ضياء الحق لاٿو ته پوءِ اسان ان ٽائيم ميٽرڪ ۾ هئاسين ته ڏٺوسين يار هي غلط ٿيو آهي. پوءِ وري اسان احتجاج ڪيوسين، بس پوءِ اهو اسان جي شروعات ٿي وئي. اها شروعات. پوءِ رومال تي ڪونه صحيح ورتي؟ نه، آٽوگراف ڏني مون کي. ورتو. اهو ڏني. خبرن جو ٽائيم ٿئي ٿو سو اڄ خبرن ۾ 27 ڊسمبر جي حوالي سان ۽ ڪيترائي ميڙاڪا، ڪيترائي پروگرام آهن. خود ڳڙهي خدا بخش ۾ اڄ وڏو پروگرام ٿيندو ۽ اتي تقريرون به ٿينديون ۽ جيڪي ڏسندڙ هوندا آهن، پرستار هوندا آهن، اهي ڏسندا آهن، ٻڌندا آهن ته سياست ۾ اڳيان ڪهڙي نئين ڳالهه ٿئي ٿي، اهو به ضرور هوندو ته اهو مهراڻ ٽي وي جي اسڪرين تي اوهان ڏسي سگهندؤ. پر هينئر خبرن جو وقت ٿيو آهي، خبرن کان پوءِ واپس اينداسين ته اهو يادگيرين جي البم کي اڃا اوهان جي سامهون رکنداسين. ستي سيج هياس مون کي آهه اٿاريو، ستي سيج هياس مون کي آهه اٿاريو، جني جاڳاياس آئون نه جيئندي ان ريءَ. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. ۽ صبح مهراڻ ۾ فون ڪال جو سلسلو به ضرور هوندو آهي، سو ڏسون ٿا ته فون ڪال تي اسان سان ڪير گڏ آهي. هلو. السلام عليڪم سائين. وعليڪم السلام سائين، ڪير سائين اسان سان گڏ؟ سائين ذوالفقار علي ڀٽي پيو عرض ڪيان حيدرآباد کان. سر سر خوش آهيو؟ چڱا ڀلا مانائتا استاد. سائين مهرباني مهرباني، الله جو شڪر آهي. توهان خوش آهيو؟ الحمدلله. توهان ڪيئن آهيو؟ اوهان جي صبح ڪيئن پئي گذري؟ اڄ 27 ڊسمبر آهي ته ڪيئن ڏسو پيا پروگرام کي؟ سائين اڄوڪي صبح جيڪا آهي سو اسان جي لاءِ معنيٰ هونئن ته ڏاڍي سٺي آهي، پر ڇو جو اڄ ٻن انهن عظيم شخصيتن جي وڇوڙي جو ڏينهن آهي. جي ها. جنهن ۾ هڪڙي ته محترمه بينظير ڀٽو صاحب آهي ۽ ٻيو اسان جو قومي ڪلاڪار سرمد سنڌي آهي. ان ڪري ٿوري ڏکاري آهي صبح، پر هونئن ته الله جو شڪر آهي سٺي ٿي گذري. قادري صاحب جون ڳالهيون سر ٻڌون پيا ۽ سرمد اياز صاحب به ٻڌائين پيا. سرمد سنڌيءَ جي باري ۾ ڳالهه ٻولهه ٿي ته منهنجو دل چيو ته مان سرمد تي ڪجهه توهان سان شيون شيئر ڪيان هڪ ٻه. سائين ها سائين، مون اهو هن پروگرام جي ٿرو مان سنڌ جا جيڪي ڳائڻا آهن، جيڪي ڪلاڪار آهن، انهن کي مان اها درخواست ڪرڻ چاهيندس ته هو هروڀرو معنيٰ ٻين جون ڌنون يا فلمي ڌنون چوري ڪري انهن کي ڳائڻ کان بهتر آهي ته هو سرمد سنڌيءَ واري جيڪو آهي سو راهه وٺن ۽ هو محنت ڪن ۽ سٺي شاعري سليڪٽ ڪن ۽ پنهنجون ڌنون جيڪي آهن سي اهي ٺاهن ۽ ان کي هو پيش ڪن ته هو انهن جو جيڪو انهن جو ڪم آهي اهو ڏاڍو معنيٰ ان جي واکاڻ ٿيندي ۽ سڄي سنڌي قوم انهن کي سٺي موٽ ڏيندي. جي ها جي ها جي ها، اوهان پاڻ لکو ٿا، اوهان پاڻ شاگردن کي پڙهايو ٿا ته اها هر ان ڏاهي ۾ شاگرد ۾ ٻين ۾ سڀني ۾ اهو هر ماڻهو هاڻي ڄاڻي سڃاڻي ٿو. هي دور ئي اهڙو آهي ته ڇا ڪرڻ گهرجي، ڪجهه نئون ڪجي، اها جستجو به ضرور آهي. جي سائين، اڇا سرمد جي جيڪا معنيٰ جيڪو پذيرائي ملي ان ۾ اها ئي شيءِ هئي ته هن جيڪو ڪجهه ڪيو اهو نئون ڪيو، هڪڙو الڳ شيءِ پنهنجي هڪڙي سڃاڻپ کڻي آيو. ۽ ان کي ڏسو ته جيڪا ان کي الله سائين ان کي ننڍڙي عمر ۾ جيڪا عزت ڏني ۽ جيڪو هن کي عزت ملي ۽ اڃا تائين ڏسو ته هن جي وڇوڙي کي 27 28 سال ٿي ويا آهن، پر هو اڃا تائين معنيٰ ائين ئي اسان اسان جي دلين ۾ ۽ نوجوانن جي دلين ۾ ائين ئي زنده جاويد آهي جيئن هو معنيٰ هن دنيا مان ويو ئي ڪونهي. جي ها جي ها، اوهان به ڪجهه ڪو هن لاءِ لکيون آهن سٽون؟ جي سائين جي، مون به ته لکيون آهن، مون به لکيون آهن. جي ها، اهي وڍ ڪرڻ چاهيندؤ؟ ها سائين، هاڻي هونئن ته مان ته هن تي ڪافي لکيو آهي، پر اڄ 27 ڊسمبر جي حوالي سان ٻئي جيڪي آهن اسان جون محترمه بينظير صاحبه ۽ سرمد سنڌيءَ لاءِ هڪڙو منهنجو بيت آهي. جي ها. جڏهن به اچي ٿي 27 ڊسمبر، جڏهن به اچي ٿي 27 ڊسمبر، اڌ ڪيو اندر رت روئاريو ٿي ڇڏي. واهه صحيح. ٻيو سائين خير آهي؟ موڪلون ڪيئن پيون گذرن؟ سائين موڪلون الله جو شڪر آهي سٺيون پيون گذرن. ۽ هن سال جي پڄاڻيءَ تي ڇا چوندؤ؟ اوهان خود لکو ٿا ۽ پڙهيا لکيا آهيو، اوهان ڇا چوندؤ هن سال جي حوالي سان؟ سائين هن سال جي حوالي سان اسان معنيٰ بحيثيت استاد جيڪو مان سنڌي جي نوجوانن کي اهو ڏيڻ چاهيندس ته هو جيڪو هي سال هينئر پورو ٿي رهيو آهي هن ان سال تي هو اهو ضرور پنهنجو معنيٰ ڏسن ته هي سال هنن ڪيئن گذاريو هنن جيڪي آهن ڇو جو اسان جڏهن پلاننگ اسان پنهنجي زندگي ۾ نه نه ڪندا آهيون ته اسان کي ڪا به ڪاميابي نصيب نه ٿيندي آهي ته اهو هنن جيڪو هي سال گذريو ته ڇا هي سال هنن کي ان پنهنجي پلاننگ يا جيڪو هنن ٽارگيٽ سيٽ ڪيو هو ان طرف هو وڌيا آهن يا نه وڌيا آهن ۽ مان اهو به انهن کي چوڻ چاهيندس ته جيڪڏهن هي سال انهن وقت ضايع ڪرڻ ۾ گذاريو آهي يا سٺي طريقي سان نه گذاري سگهيا آهن ته مهرباني ڪري جيڪو ايندڙ سال آهي ان لاء هو پنهنجو ڪو نه ڪو تعليمي هڪڙو ٽارگيٽ مقرر ڪن ته بابا هن سال ۾ مون کي هي هي شيون ڪرڻيون آهن پڙهائي جي حوالي سان ٻي پنهنجي شخصيت جي ڊولپمينٽ جي حوالي سان پوء ان ٽارگيٽ کي سامهون رکي هو پنهنجي ان ان تي هلندا ته انشاء الله تعاليٰ انهن کي ڪاميابي نصيب ٿيندي. زبردست سائين وڏي مهرباني سائين اوهان پروگرام ۾ شامل ٿيا لک ٿورا اوهان جا ۽ خاص ڪري جيڪو پڙهيو لکيو ماڻهو آهي، ڏاهو ماڻهو آهي، اهو پنهنجن ڏاهن ۽ جيڪي انهن جون حقيقتون آهن، انهن جي ڪردار تي لکي، انهن لاء سهيڙي، اها به هڪڙي سٺي ڳالهه آهي، خوش آئند ڳالهه آهي. وڏي مهرباني لک ٿورا. سرمد اياز ويٺو آهي. سرمد ڪا ان مان ئي ڪا جهونگار ٿي وڃي، ڪو اهو خيال جڙي جيڪو پهريان اوهان جي ذهن تي خيال جڙي آيو هو. ڀيٽا طور سرمد سنڌي کي ياد ڪيون ته. وري ورندو واء وري وسندا مينهن سڄڻ ملندا سڄڻي نوان ٿيندا نينهن وڇوڙي جا ڏينهن ٻيلي رهي رهندا ڪيترا تنهنجي ياد جي وري آ وير او لڳي رهي آ ٿڌڙي هير ڪيئن وساري سگهندس توکي. او من تي تنهنجي تصوير تنهنجي ياد جي وري آ وير او لڳي رهي آ ٿڌڙي چاهه جو چنڊ به اڀري پوندو. او توکي ساريو آهي سرير او توکي ساريو آهي سرير تنهنجي ياد جي وري آ وير او لڳي رهي آ ٿڌڙي هير هو لڳي رهي آ ٿڌڙي هير. واھ اهو به هڪڙي اسان جي سنڌ ۾ چوڻي هوندي آهي ته والدين جي خوشبو اولاد مان اچڻ گهرجي ته اها هڪڙي سٺي ڳالهه آهي پر هڪڙي راڳيء جي شاگرد طور محبت ڪندڙن مان به خوشبو اچي ته خود اها به هن ڪردار جي وڏي ڳالهه آهي اها ان کي سدا مڃتا ملندي رهي ٿي هر وقت ان کي مڃتا ملندي رهي ٿي ان جو جيڪو ڪم آهي ان ڪم کي ٻيهر اوهان جي سامهون پڄايو وڃي ٿو ته اهي اهي مڻيادار ماڻهو چئبا آهن خوش نصيب اهي ماڻهو هوندا آهن جن جا پوئلڳ پيدا ٿيندا آهن پوئواري ڪندا آهن ۽ انهن جي تسلسل کي کڻي هلندا آهن قاضي صاحب ائين هوندو آهي؟ يقينن يقينن اهو استاد جي لاء ته قابل استاد ته استاد ئي آهي ان لاء اعزاز هوندو آهي. اعزاز هوندو آهي پر اهي سڀاڳا ۽ سلڇڻا شاگرد آهن جيڪي استادن جي عزت ۽ انهن جي جيڪي سبق جي درس کي پيروي ڪري انهن جي مشن کي کڻي اڳتي هلن انهن جي مٿان به وري پوء قدرت جي رحمت. سياست ۾ به جيئن توهان ڏسو ٿا جيئن سرمد سنڌيء جي ڳالهه هئي اسان ڇو ته اسان جو تعلق شوبز سان آهي ته اسين ڏسندا آهيون ته جيڪو ناليوارو راڳي استاد منظور علي خان صاحب آهي ان جي شاگردن جو حلقو توهان ڏٺو استاد محمد جمن آهي انهن جي شاگردن جو حلقو توهان ڏٺو ان کي اسان ائين ڳڻيندا ٿا اچون جي اتي اچون ته علڻ فقير جو آواز آلاپ ڪٿي نه ڪٿي ته اهو سنواري پيو ماڻهوء کي. خود سرمد سنڌيء جو ان وقت آواز جيڪو هيو اهو ڏکائي ڏکوئيندڙ يا ڏکين واقعن کي اهو سامهون رکي ڪري درد کي گهٽائي پيو. معنيٰ اهو سور ونڊجن پيا ان وقت. ائين اسان سياست ۾ ڏسو ٿا ته ان کان پوء ڪيترو ٿئي ٿو. ان وقت جا سياستدان اڄ جي سياستدانن ۾ ڪهڙو فرق نظر ٿو اچي؟ مرتضيٰ جيڪو اسان جو سياسي دور گذريو اهو تڪليفن وارو اسين جڏهن داخل ٿياسين سياست ۾ ته سياست جو نالو وٺڻ جنرلي ٿو مان ٻڌايان ته ڪنهن به پارٽي جو ڪنهن به پارٽي جو نالو وٺڻ معنيٰ ته نانگ تي ڄڻ پير رکيو ڇو ته سخت ترين مارشل لا هئي جنرل ضياء الحق جي انهن ڏينهن ۾ سياسي سرگرمين جي مٿون تمام سختي هئي ۽ جيڪو به ڪنهن قسم جو نعرو ته وڏي ڳالهه آهي پر ڪنهن ماڻهو ڪو جهنڊو هنيو ته به ڄڻ ته جيل ۾ هليو ويو ۽ ڪوڙا ۽ ڦٽڪا لڳندا هئا. اهي اسان جي يادگيرين جا ڏينهن آهن ان ۾ اسان کي اهو چٽو چٽو ياد آهي سائين ڏٺوسين ته اهو ان وقت ڪا به لوڀ لالچ نه هئي اهو جڏهن جيڪو مارشل لا جو دور هو ضياء الحق وارو ستهتر کان اٺهتر تائين اسان جي شروعات اهو دور آهي ته اها اسان کي تصور ئي نه هو ته اهو ڪا لالچ به ٿيندي آهي ڪو لوڀ ٿيندو آهي ڪو ٺيڪا پرمٽيون نوڪريون ووڪريون اهو هڪڙو ڪو جذبو هو ته هي هن ملڪ ۾ جيڪي آمريت مڙهي وئي آهي، هي جيڪي ماڻهن جا حق کسيا ويا آهن، ماڻهن کي تڪليف مان ڪڍجي، تڪليف مان ڪڍجي ماڻهن کي. ۽ اهو ان جي خلاف اسان کي جدوجهد ڪرڻي آهي، ان نظام کي ختم ڪرڻو آهي ته اهو هڪڙو جذبو کڻي اسين هليا هئاسين ان سفر ۾ جيڪي به ساٿي هيا ماڻهو هئا ان وقت ۾ ته اسان مطلب ته اهو ڪانسيپٽ ئي نه هو ته ڪنهن لول لالچ ۽ لوڀ جو پوء ان ۾ طويل تڪليفون به آيون ماڻهو ڦاهي ڦاهيون کاڌيون ماڻهن گوليون کاڌيون ۽ اسپيشلي سنڌ ۾ خيرپور ناٿن شاهه مورو ميهڙ جيڪي به آهن ان ۾ طيب ٿهيم ۾ ٿيو خود اهو وقت شاگردن جو ڪردار ان وقت ۾ شاگرد ٺهي پيو ان وقت جو اهو ڪردار. آپريشن ٿيا پنهون خان چانڊيو ڳوٺ مطلب ته اتي ماڻهن کي ماريو ويو خيرپور ناٿن شاهه ته مطلب ته ڏاڍو سخت تڪليفن جو دور هو خود آئون ان سڄي ٽينيور ۾ جيڪو ضياء الحق جو 10 سال جو دور هو قمبر لاڙڪاڻو سکر خيرپور سينٽر جيل ڪراچي جيلن تائين جيلن ۾ رهيس ان دور ۾ ته اهو تصور ئي نه هو ته ڪو اسان اهي هڪڙو بس مشن هو ته هن ملڪ جي اندر ڪا تبديلي آڻڻي آهي چينجنگ آڻڻي آهي مطلب سڄو اهو ڪانسيپٽ ئي هو هاڻي سياست تبديل ٿي وئي آهي هاڻي ان وقت رت ڏئي ماڻهو اڳتي وڌندا پورهيو ڪري اڳتي وڌندا هاڻي آيو آهي پينافليڪسي سياست پينافليڪسي سياست آهي سياست ڌنڌو آهي هاڻي سياست تبديل ٿي وئي قرباني ناهي ڏيڻي رت خون پسينو وڙهڻو ڪونهي ۽ بس تان شارٽ ڪٽ ڪيو ڀوتار ووتارن جو جيڪي اڳيون پويون هي هو ڪيو دعوتون واوتون ڪيو ۽ انهن تي خرچ ڪيو ۽ پوء تان سياست ۾ اڳ ڀرا به آهيو پوء هاڻي رڳو ڌنڌو ٿي ويو آهي مالي فائدا ٺيڪا ٻيو ٽيون ته سياست اها رهي ڪونهي معنيٰ عوامي جيڪو ڪانسيپٽ هو جذبو هو ته ڀئي ماڻهن جي خدمت ڪرڻي آهي هاڻي گهر پنهنجو ٺاهڻو آهي گهر پنهنجو ڀرڻو آهي پنهنجا پيٽ ڀرڻا آهن ته ڏاڍو هڪڙو تڪليف ٿيندي آهي انهن شين کي ڏسي ته هي جيڪو تسلسل ٿيو ان کي هن ملڪ جي ماڻهن غريبن جيڪي قربانيون ڏنيون تڪليفون سٺيون ڇا هي اهو سڄو جيڪو سلو آهي جيئن چوندا آهيون ته اها جيڪي ملائي تري ايندي آهي اها وري جيڪو جيئن اچي ٻيو کڻي وڃي ته هاڻي اها مرتضيٰ سياست جو اهو ڪانسيپٽ ئي نه رهيو آهي ڇو ته هاڻي هر ماڻهو لاء سياست آسان ٿي وئي آهي سولي ٿي وئي آهي ۽ هاڻي مون کي ته ڏاڍو ٿيندو آهي ڇو ته آئون وڌاء ٿي ويندو جيڪڏهن آئون چوندس ته مان پيپلز پارٽي جي سياست جي لاء هڪڙي اسان جنرلي ڳالهه ٿا جنرلي پر ڪنهن به پارٽي کي اسان ڪوٽ نٿا ڪيون پر جنرلي سياست ته هاڻي جيڪو اهو رهيو ڪونهي. هاڻي بس اهو آهي ته شارٽ ڪٽ ڪرڻو آهي، ٻه ٽي بينر هڻي بس اهو ڪم ٿي ويو. قوم جي اها سجاڳي آهي نه عملي طور ماڻهو ماڻهو عوام جي خدمت ڪري، ڇو ته اڃا تائين ڏسو ماڻهن جا اهنج آزار ويا ڪونهن. جي ها. پاڻي پاڻي لاء ماڻهو ترسن ٿا. جي ها. ڀاڻ ڪونهي، ماڻهو رڙيون پيا ڪن. جيڪي اسان وٽ ٻوڏيون آيون، مها ٻوڏيون آيون، ماڻهو اڃا تائين پاڻ کي اسٽيبل نه ڪري سگهيا آهن. انهن جا گهر اڃا تائين، گذريل سال جيڪو سو ٻوڏ آئي، هاڻي سرديون هلن پيون، ماڻهو جيڪي پنهنجي ڪکن کان سوا گهر ڇو ڊهي ويا، اهي ويٺا آهن. ته اهي تڪليفون اڃ آزار جيڪي آهن سي اڃا تائين ماڻهو اهي ئي آهن، ڪا تبديلي آهي ڪونه. ۽ مٿين سطح تي جيڪي آهن مخصوص ماڻهو، انهن لاء سڀ ڪجهه بهتر آهي، سٺو آهي، ڇو ته انهن جي پنهنجي زندگي سيٽ آهي، سيٽ ٿي وئي آهي، ته ان جي ڪري هنن کي سڀ سٺو ٿو نظر اچي. ۽ جيڪو ماڻهو چوي ٿو زميني حقيقتون ٿو بيان ڪري ته بابا اڃا تائين هاري مزدور اڃا تائين تڪليف ۾ آهي، ميرٽ آهي ڪونه، جيڪي ٻار محنت ٿا ڪن، جدوجهد هن کي پڙهائي جي حوالي سان، اهي ويچارا رهجي ٿا وڃن. ۽ مٿو شارٽ ڪٽ ۾ جيڪو سو اپائنٽمينٽس جيڪي ٿين ٿيون اهي به هڪڙو جنهن طريقي سان ٿين ٿيون ان تي مان ڇا ڪمينٽ ڪيان، سڀني ميڊيا ۾ اچي ٿو پيو. ته ان ڪري سياست جيڪو سو هاڻي اها سياست ان پر گند کي صاف ڪرڻو پوندو. پوء هاڻي ماڻهن کي اڳتي اچڻو پوندو، جدوجهد ڪرڻي پوندي. شعور ته سياستدان تڏهن وٺندو جڏهن عام ماڻهو ۾ شعور ايندو نه سائين. عام ماڻهو کي مرتضيٰ، عام ماڻهو ويچارو جاڏهون ڪاڏهون گهيري ۾ آهي. هڪڙي چين ٺهي وئي آهي، مافيا جي چين ٺهي وئي آهي، مقامي ڳوٺ کان وٺي مٿي ايوانن تائين. ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان جي پنهنجي خوبصورت پروگرام صبح مهراڻ ۾ ۽ صبح مهراڻ واديء مهراڻ جو هڪڙو آواز به آهي، واديء مهراڻ جي خوبصورتي به آهي ۽ سنڌ جي سونهن ۽ سنڌ جي ڏکن، دردن، خوشين جو هي هڪڙو سهڻو هي گلدستو به آهي. صبح مهراڻ ڪيترن ئي سالن کان آهي، ڇو ته هن سال جي پڄاڻي ٿئي پئي ته ايندڙ جيڪو نئون سال هوندو ان ۾ صبح مهراڻ ۾ به ڪجهه رنگ نوان هوندا، ان لاء هي جيڪي ڏينهن آهن، اڄوڪو، سڀاڻڪو، باقي جيڪي ڏينهن آهن، اهي ضرور اسان انهن ساروڻين سان ان پوري سال جي، انهن پٺين سالن جي اهي ساروڻيون هن ڊسمبر ۾ اسان ساريندا آهيون. اوهان سڀ به ڏسندا ۽ ٻڌندا به آهيو ته هر ڏينهن ڪو نه ڪو ڏينهن هوندو آهي، جيئن سڀاڻڪو ڏينهن آهي، سڀاڻي ان ڏينهن تي پروگرام ضرور ٿيندو ته سنڌ جا ڪوي، سنڌ جا ڏاها، سنڌ جا شاعر، اديب، سگهڙ، انهن سڀني جي ساروڻيون اسان کي ئي سارڻيون آهن ۽ اڄوڪو جيڪو 27 ڊسمبر آهي، شهيد محترمه بينظير ڀٽو جي ورسي آهي اڄ ۽ ڳڙهي خدا بخش ۾ اڄ وڏو هڪڙو پروگرام جلسو ٿيندو، ان جي حوالي سان توڙي جو سياست جي حوالي سان به اڄ اتي ڳالهه ٻولهه ٿيندي، سياسي نئين ڳالهه ٻولهه ٿيندي، اهي باقي ڏينهن جيڪي آهن اهي اليڪشن جا آهن ته اوهان سڀن جي ذهن ۾ آهي ته ايندڙ وقت ڪيئن هوندو، نئون سال ڪيئن هوندو، ايندڙ سال ۾ اسان جي ڪهڙي ڪوشش هوندي، اوهان جي ذهن ۾ ڪهڙي نئين ڳالهه هوندي، علم لاء، ادب لاء، پنهنجي لاء، جستجو لاء، اولاد کي بهتر ڪرڻ لاء، پنهنجي سماج کي بهتر ڪرڻ لاء اوهان جي ذهن ۾ ڪهڙي ڳالهه هوندي. اتي خود سرمد سنڌي کي اڄ به ياد ڪرڻ جو ڏينهن آهي، سو ان کي به ياد ڪيون ٿا. سرمد اياز به اسان سان گڏ آهي ته ڇو نه ٻه ٻول ان جي ساروڻيء ۾ به وري اوهان جي نظر ڪيون. جي سرمد اياز. هو آ هو او اسان جي اڱڻ تي رڳو سور آهن، ڪڏهن ڍير مرڪن جا ايندينء کڻي تون. او بچو زندگيءَ جو پرو آهي پويون، ڪڏهن پير مون ڏي کڻي ايندينءَ تون. هو جڏهن قرب جي ڪا وڃو ناو ڪائي، جڏهن قرب جي ڪا وڃو ناو ڪائي، خدارا اسان کي ڪناري نه ڇڏجو، ڏئي پيار دل مان ڌڪاري نه ڇڏجو، اسان کي او سهڻا وساري نه ڇڏجو، ڏئي پيار دل مان، ڏئي پيار دل مان ڌڪاري نه ڇڏجو، اسان کي او سهڻا وساري نه ڇڏجو. اوهان پنهنجي گهر جي ڪشادي پڌر مان، هو آ وئين ڪهڙا لڪ لنگهي سرمند موٽيا، وڇوڙي جي واو جهنجهوڙي وڌو آ جيءَ کي. هو اوهان پنهنجي گهر جي ڪشادي پڌر مان پرين جي پکين کي اڏاري نه ڇڏجو، ڏئي پيار دل مان ڌڪاري نه ڇڏجو، اسان کي او سهڻا وساري نه ڇڏجو، ڏئي پيار دل مان، ڏئي پيار دل مان ڌڪاري نه ڇڏجو، اسان کي او سهڻا وساري نه ڇڏجو. اوهان مرڪ پنهنجي اسان خوشبو پکيڙي، اوهان مرڪ پنهنجي اسان خوشبو پکيڙي، نهاري جياري، نهاري جياري پوءِ ماري نه ڇڏجو، اسان کي او سهڻا وساري نه ڇڏجو، ڏئي پيار دل مان، ڏئي پيار دل مان ڌڪاري نه ڇڏجو، اسان کي او سهڻا وساري. واهه سرمد اياز، ساروڻيون. ۽ اهو خود جيڪو گيت آهي سرمد جو، اهو خود جڏهن به اسڪرين تي يا ڪيسٽ جي وقت ۾ ماڻهو ٻڌندو هيو ته جيڪي شاعر، اديب، ڏاها، سگهڙ ان گيت کي اڪثر ٻڌندا هيا. ان جي ڪري ٻڌندا هيا ته هو پنهنجو جيڪو پورهيو ڪن ٿا، هو ان جي لاء هڪڙي عاجزي ڪندا آهن ته اسان کي وساري نه ڇڏجو، اسان جي پورهيي کي نه وسارجو، اسان کي ياد رکجو، اسان جي ڪم کي ان تسلسل کي بحال رکجو. سو شاعر جي ۽ ڏات ڌڻين جي ان جي ذهن ۾ جيڪا سٽ هوندي آهي، لفظ هوندو آهي، اهو معنيٰ خيز هوندو آهي. ان کي ڀلي اوهان خوشيء ۾ وٺو، غم ۾ وٺو، پر ان ۾ ڪا نه ڪا ايندڙ وقت لاء لاٽ ٻريل هوندي آهي. اهو گيت اڄ به جڏهن سرمد سنڌي کان سرمد اياز تائين آهي ته يقيناً سرمد ئي اسان کي ذهن ۾ اچي ٿو. قاضي صاحب توهان ڳالهه پئي ڪئي ته نوجوان سماج ڪيئن بهتر ٿيندو، اهڙا ڪردار سماج مان جڏهن وڃن ٿا ان جو خال پيدا ٿئي ٿو، وري اهڙا ڪردار پيدا ٿين ته ان کي ڪيئن ٿا ڏسو توهان؟ آئون مايوس نه آهيان هن پر اهو آهي ته هڪ وڏي جدوجهد ۽ سجاڳي پيدا ڪرڻي پوندي سماج جي اندر، خاص طور نوجوانن ۾، ته ڇو ته دنيا جي اندر جيڪي به تبديليون آيون آهن انهن ۾ هاري، مزدورن، نوجوانن ۽ خواتين ان ۾ شامل رهيون آهن. اهو سڄو سماج جو گڏيل طبقو آهي جيڪو تبديلي آڻي ٿو. ته هينئر کڻي مونجهه آهي، ڪا لاٽ نظر نٿي اچي، ماڻهن جون مجبوريون آهن ۽ هن سماج ۾ يا سسٽم تي هڪ هٽي هلي پئي استحصال جي. پر هڪڙو ڏينهن ايندو جڏهن ماڻهو اٿندا، ڀڙڪو ڏيئي اٿندا ۽ اهي جيڪي به آهن شيون تبديل ٿينديون. ته ان لاء پهريون ته نوجوان جيڪي آهن پاڻ کي تعليم جي طرف راغب رکن. دنيا ۾ هن وقت اسان کي سنڌ کي بهترين ڊاڪٽرس، انجنيئر، آء ٽي ماهرن جي، ڇو ته سڄي دنيا هن وقت اڳتي وڃي پئي، آرٽيفيشل انٽيليجنس جي طرف پئي وڃي، مطلب ايڏو ايڊوانس پئي وڃي دنيا جو اهي شيون حيرت انگيز ٿينديون پيون وڃن. اوهان تصور ڪيو اهي وري سڄيون شيون سامهون ڏسو پيا، ڏند آڱريون اچي وڃن اچن پيون ۽ روبوٽ ٽيڪنالاجي پئي اچي، مطلب اهو سڀ شيون هڪڙو ورلڊ اڳتي پئي وڃي. ته اسان سنڌ جا نوجوان جيڪي آهن انهن کي محنت ڪرڻي پوندي دنيا جي اندر، ڇو ته آئون ڪافي دنيا ۾ ملڪن ۾ وڃون پيا، ڏسون پيا ته هاڻي اتي جيڪو ان اسڪلڊ آهي، معنيٰ هنر کان عاري ماڻهو، ان کي ماڻهن جي پوء ان جي ماڻهن جي ضرورت ڪونهي. هاڻي دنيا ۾ اسڪلڊ ماڻهن جي ضرورت آهي، لکيل پڙهيل ماڻهن جي ضرورت آهي. ته اها دنيا کلي پئي آهي، اتي جيڪي اسڪلڊ ماڻهو آهن انهن جي لاء اتي جهان آهي، دنيا آهي. ته اسان جا نوجوان علم کي، تعليم کي جو اها راهه اپنائن جيڪي اسڪلڊ هجي سڄي دنيا جي اندر. ۽ مون کي ڏاڍي خوشي ٿيندي آهي، مان تازو سعودي عربيا مان يا يو اي اي مان ٿي آيو آهيان ته اتي نوجوان هاڻي پهچڻ شروع ٿي ويا آهن. ته يا آمريڪا ۾ به ڏٺو آهي وڃن پيا، ڪينيڊا پيا وڃن. ته اها آهي سنڌ کي خوشحالي اهو اهو شعور ٿيو جيڪو اتي وڃي پيو، وڃڻ به گهرجي. جيڪي باقي هتي آهن پنهنجي هر ماڻهو ته نٿو وڃي سگهي، جي ها، هر ماڻهو ته هاڻي مثال نٿو وڃي سگهي ڪينيڊا، اتي اهي وري لوڪل هتي پنهنجي اندر هڪ ته علم جي جيڪي لاٽ آهي ان کي جاري رکن، سماج جي اندر تبديلي جي لاء ڪوشش ڪن، ماڻهن جي اندر سجاڳي پيدا ڪرڻ جي ڪوشش ڪن. هڪڙو جيڪو هن سماج کي ڄور وانگي هڪڙو طبقو چنبڙيو پيو آهي ۽ ماڻهن جي ذهنن تي ان ويهاري ڇڏيو آهي، اسپيشلي آئون سنڌ چون ته ماڻهو عام ماڻهو ته چوندا هاڻي بابا اوهان ڀوتار نواب سردارن جي ان گرپ مان ماڻهو بس هاڻي نه نڪرندا، ائين هوندا ۽ بس اها تبديلي نه ايندي. ائين ناهي ايندي، ۽ ڪو وقت ايندو جڏهن هيء چينجنگ ايندي، ماڻهو گڏ ٿيندا ۽ هن وقت ضرورت به اها آهي ته ماڻهو پاڻ ۾ سجاڳي پيدا ڪن، دوست دشمن جي جيڪو آهي سو پرک رکن ۽ سنڌ جي مسئلن کي فوڪس رکن ته سنڌ ڪهڙي جيڪو سو ان مان تڪليف مان گذري رهي آهي. پوري پاڪستان ۾ اسين وڃون ٿا، گهمون ٿا، سنڌ اسان کي تمام پوئتي نظر ٿي اچي، انفراسٽرڪچر جي حوالي سان، ترقي جي حوالي سان. ماڻهو چوندا اسان ڪي ماڻهو چوندا مثال ڏيندا ڪوٽ نٿو ڪيان. قادر صاحب هڪڙي فون ڪال آهي وٺون. ها وٺ. هلو السلام عليڪم. وعليڪم السلام. ڪير سائين ڪٿان کان گڏ آهيو اسان سان؟ سائين مان محمد سليمان جويو ٿو عرض ڪيان ڄامشورو کان. ڀليڪار چونداسين اوهان کي اوهان کي صبح مهراڻ پروگرام ۾ سائين ڪيئن آهيو ٺيڪ آهيو. مهرباني الحمدلله سڀ خير توهان خوش آهيو سڀ خير. رب جا ڪرم آهن ڪيئن اڄوڪي پروگرام کي ڏسو پيا ڪهڙي ونڊ ڪندؤ ڪهڙي ڳالهه اسان سان ونڊيو ٿا. سائين منهنجو موضوع آهي ته اچو ته هن غم کي طاقت ۾ تبديل ڪيون. هي جيڪو اڄ ڏکوئيندڙ ڏينهن آهي ستاويهه ڊسمبر تمام ڏکوئيندڙ ڏينهن آهي انهي ڏک کي اسين پنهنجي طاقت ۾ تبديل ڪيون. مقصد اهو آهي منهنجو چوڻ جو ته هي اسان جا جيڪي ڪلاڪار آهن، فنڪار آهن، آرٽسٽ آهن، انهن جي لاء ڪنهن دور ۾ هڪڙي تنظيم هئي پنهنجي مدد پاڻ تحت ساوا يا ساوڪ جي نالي سان جنهن جي محترمه مهتاب اڪبر راشدي جيڪا سا سرپرست اعليٰ هئي ۽ اها جيڪا سا ڪجهه وقت کان پوء جيڪا سا جهڙي ڪر وسامي وئي. مان چاهيندس ته اسان جا فنڪار، آرٽسٽ، جيڪي اهي پنهنجا فعل ٿا ڪن انهن کي گهٽائي ڇڏين ۽ اها اهڙي هڪڙي تنظيم ٺاهي وڃي فنڪارن جي طرف کان فنڪارن کي گڏجي ته جيڪي اسان جا سينيئر آرٽسٽ آهن، سينيئر فنڪار آهن، آخر ۾ جيڪو بي حسيء جي زندگي گذارين ٿا ۽ هنن کي ڪو سار سنڀال لهڻ وارو ڪونهي ڪو ۽ هنن جو جڏهن عروج هوندو آهي تمام گهڻو پئسو هوندو آهي ته هو پنهنجا جيڪي بدعتي خرچ وڌائي ڇڏيندا آهن ۽ پڇاڙيء انهن وٽ ڪجهه به ڪونه هوندو آهي جو ڪجهه هو پنهنجي صحت جي لاء پنهنجي ٻچن جي لاء يا ڪجهه ڪو ڪري سگهن. ته اهڙي ٽائيم تي اهڙي ڪا تنظيم ٺاهي وڃي فلاح بهبود جي لاء جيڪا انهن جي سرپرستي ڪري، انهن جو علاج ڪرائي، انهن جي ٻار ٻچن جي لاء تعليمي پروگرام ٺاهي، انهن جي خدمت ڪري ۽ انهن کي ڪنهن مقصد مقصود تي پهچائي. وڏي مهرباني جو سائين اهو چوڻ وڏي مهرباني لک ٿورا اوهان پروگرام ۾ شامل ٿيو پنهنجي راء ڏني پر ان جواب ۾ ضرور منهنجو شوبز سان واسطو آهي ته اوهان چئو ٿا عروج هوندو آهي ۽ عروج ۾ پوء هي هوندا آهن فضول خرچ ڪندا آهن شوبز جي جيڪا دنيا آهي ان جو ان ۾ خرچ ئي هوندو آهي ان کي دنيا ۾ اٿڻ ويهڻ دنيا سان گڏجي هلڻ ته ان کي کپندو آهي ٻين ملڪن ۾ وڃڻ لاء خود ان کي بهتر پاڻ کي ڪرڻو هوندو آهي اسان جا راڳي اسان جا اداڪار اهي سڀ اڃا به اسان ڏسون ٿا اهي تمام گهڻو جيئن سنڌ جا ماڻهو قادري صاحب چئي پيو پٺتي آهن ته اهي به اڃا پٺتي آهن انهن کي ان رنگ ۾ ڏسڻ چاهيون ٿا اسان انهن کي دنيا سان ڪلهو ڪلهي ۾ ملائي هلڻ ۾ اسان ڏسون ٿا جتي ميڊم عابده پروين آهي صنم ماروي آهي ڪيترا اسان سنڌ جا ٻيا نالا ڳڻايون دنيا ۾ ويا دنيا ۾ پرفارم ڪيو ۽ دنيا ڏٺو انهن کي باقي جيڪا توهان چيو ته ڪا تنظيم ادا تنظيم ڇو خود ادارا آهن اهي وڏا اهي ادارا ٺهيا ڇا لاء آهن اهي ادارا ان لاء ئي ٺهيا آهن جي اسان جو جيڪو ٽيڪس توهان اسان ڏيون ٿا سڀ اهي ادارا هلن ئي ان مان ٿا اهي ٺهيا ئي ان لاء آهن ته اوهان جي واهر ٿئي اوهان جو خيال ٿئي اوهان کي اهو ڏجي اوهان جو خيال رکجي اهي ان لاء آهن باقي جيڪي گڏجي ويهڻ اٿڻ هڪ ٻئي جو خيال رکڻ ننڍين ننڍين شين ۾ اهو ضروري آهي سو ان لاء کوڙ ساريون تنظيمون ٺهيل به آهن اداڪار راڳي اهي هڪ ٻئي جو خيال ڪري به سگهن ٿا سو اچجي ته هاڻي اڳتي ٿورو قدم اڳتي وڌائي هلجي قادري صاحب ائين آهي نه؟ جي ها يقينن مان کي ادا جي ان سوال تي ذهن ۾ آيو ته فنڪارن جي ڀلائين جي لاء هن وقت تائين مان اخبارن ۾ سوشل ميڊيا تي 20 تنظيمون ته پڙهي پڙهي چڪو آهيان پر خود ادارا ادارا ٺهيل پر ادارا به آهن ادارا به ٺهيل آهن ۽ بهرحال اسان کي ڀلائي جي لاء جي ها جي ها ڀلي لاء ۽ سٺي سوچ اوهان جي آهي ته انهي ڪري سٺي ڳالهه قاضي صاحب پروگرام پڄاڻيء ڏانهن وڃي ٿو محترمه کي اوهان ڪيئن ڏٺو ڪردار طور؟ هڪ ماڻهو هڪڙا ته ماڻهو آهن جيڪي پري کان ڏسن ٿا ان کي ته رڳو اسپيچز ۾ ڏسن ٿا جي جي تقريرن ۾ ڏٺون ٽي وي تي ڏٺون پر ڪنهن ماڻهوء سان کي جيڪڏهن هڪڙي چوڻي آهي ته جيڪڏهن ڪنهن ماڻهوء کي پرکڻو هجي ته اوهان يا ته ان سان گڏ ماني کائو يا سفر ڪيو ته محترمه بينظير ڀٽو سان 1978 کان وٺي سندس شهادت تائين هڪڙو تسلسل رهيو. هو پوء جلاوطن به رهي ٻاهر به رهي پر هڪڙي اٽيچمينٽ هن سان رهي تمام ۽ هن کي سان گڏ هڪڙو سياسي سفر جنهن ۾ مان هن کي مختلف رول ۾ مان ڏٺو ڪو هڪڙو هن جو رول نه ڏٺو بينظير جيڪو هڪڙو ملٽي ۽ براڊ هڪڙو مان هن کي ڏٺو بينظير کي مان واقعي هڪ دردمند خاتون ڏٺو ۽ باصلاحيت هڪ تمام هوشيار ۽ ان جي اندر ماڻهن جي پرک ماڻهن جي پرک ماڻهن کي سڃاڻپ توهان سان جيڪڏهن هڪڙو دفعو ملي وڃي ڪٿي به ڳالهه ٻولهه ٿئي کڻي پنج ڇهه سال گذري وڃن پر توهان ائين سامهون ايندو ته توهان کي نالو کڻي چوندي مرزا توهان ڪيئن آهيو خوش آهيو؟ ماڻهو کي حيرت ٿي ويندي. چوندو ته يار مان ته هن سان هڪڙو دفعو مليو هوم وڃي ٻڌايو مان ته مان مرتضيٰ آهيان اهو پر اڃا تائين هن کي ياد آهي ته نه اهو جيڪو گهٽ ماڻهن ۾ ڪوالٽي هوندي آهي ۽ ڪريڪٽر ڪردار جي حوالي سان اعليٰ جيڪو سو ظرف واري خاتون هئي ۽ هن ڪوشش هن جي هوندي ته مان زندگي ۾ ماڻهن لاء ڪجهه ڪري وڃان. هن کان جيڪو ٿي سگهيو ايجوڪيشن سيڪٽر ۾ ڪافي ادارا هن ٺاهيا سنڌ جي اندر ۽ پاڻ جڏهن به 1988 ۾ پهريون دفعو وزير اعظم ٿي ته مان کڻي آئون کڻي فائدو نه ورتو پر مان هن جو جيڪو پليسمينٽ بيورو هو ٺهيل هو چئني صوبن جي لاء جيڪو وزيراعظم بينظير صاحب ٺاهيو پليسمينٽ بيورو تقريبن هڪ لک ٻٽيهه هزار نوڪريون هن پنهنجي ٽينيور ۾ ڏنيون ماڻهو چوندا پوء ميرٽ جي لتاڙ ٿي هي ٿي اهي سوال اڀرندا هئا پر پوء وري ان سوال تي به جيڪو سو ڊسڪشن ٿيندو هو. ته پوء چوندي هئي بابا ڳالهه اها آهي ته 11 سال ته رهي آمريت، هاڻي خبر ناهي ته منهنجو ٽائيم پيرڊ هجي ڪيترو گورنمينٽ جو اها به ڪا خبر ڪانهي. هاڻي مان ويهي جيڪو سو وري اهو ٽيسٽون ڪرايان هيئن ڪرايان ان ۾ ٽائيم وڃايان، جيڪو غريب اچي ٿو غربو ڏيندا وڃو ته 1,20,000 اپائنٽمينٽس ٿيون ان ان جي نظر ۾ ۽ موسٽلي ان مون وفاقي کاتن ۾ ماڻهو هاڻي کڻي نه مڃي آئون کڻي هاڻي سهمت نه هجان پاليسين سان مان يا گوشا نشين هجان پر جيڪو تاريخي سچ آهي ته الائي انلميٽيڊ گهر جيڪي غريب ٻار نوجوان هڪڙو مون کي ياد آهي ته نئين دري ۾ هڪڙو ٻار جيڪو نوجوان هو درخواست کڻي آيو بينظير صاحب وٽ نوڪري لاء ته اسان وٽ جيڪي هڪڙي روايتي جيلسي ٿيندي آهي نه سهپ ٿيندي آهي ٻيو ٽيون ته جيڪي يا وري شاهه کان وڌيڪ شاهه جا وفادار به وري ڀوتارن سان انهن سان وڏن ماڻهن سان هوندا آهن ته اتي جيڪي هڪڙا ٻه بيٺا ها ته بينظير صاحب جڏهن هن نوجوان درخواست ڏني نوڪري جي لاء ته جيڪي همراهه بيٺا هئا انهن مان هڪڙي چيو چيائين بي بي هي جيڪو سو جيئي سنڌ جو آهي اهو مان توهان کي سچو واقعو ٿو ٻڌايان ته هن کي چيائين ڇا مان فقط ان بنياد تي هن کي چوان ته نه آهي توهان جي لاء نوڪري ته هي منهنجي نظريي يا منهنجو پوئلڳ نه آهي انسان آهي سنڌي آهي پڙهيل لکيل آهي هن جو حق آهي ۽ ان جو جيڪو سو ڪسٽمز ۾ آرڊر نڪتو هو مون کي ياد آهي اهو ذاتي طرح مان اهڙي انلميٽيڊ اهڙا آهن ان خاتون جا. 10 سيڪنڊ ۾ نياپو ڪهڙو هوندو اڄوڪي ڏينهن تي 27 ڊسمبر؟ مان اهو چوندس سنڌ واسين کي ته هن جيڪو غم کي جيڪو آهي سو جيڪو هي جيڪو وڇوڙو آهي ان کي طاقت ۾ تبديل ڪيو ۽ تبديلي اڃا تائين نه آئي آهي مطلب اهو ڪو ڪان منزل ناهي ته ڪو اسان جو مقصد اهو ناهي ته ڪو ڀوتارن کي اقتدار مليو ته اسان کي مليو نه اقتدار عام ماڻهن جي تبديلي جي لاء جنگ ڪجي ۽ اسان پراميد آهيون ته هڪڙي ڏينهن هي ڀوتارڪو نظام ختم ٿيندو ۽ سنڌ جي اندر جيڪي ڏاڍ ڏمر جي لاء انشاء الله تبديلي ايندي. ضرور ايندي. سرمد سائين توهان ڇا چوندؤ سرمد سنڌي لاء ۽ خود راڳي لاء ۽ ان جي لاء تياريون. مان سر اهو ئي چوندس ته هي جيڪو استاد سرمد جو جيڪو ڪم آ انقلابي جيڪو ڪم آ ان کي اسان جيڪو فالو ڪيون ٿا ۽ 27 سال ٿيا آهن ستاويهن سالن ۾ اسان به جدوجهد ڪئي آ انهي جي گيتن کي ڳايون ٿا نوان گيت ڳايون ٿا جا ٻاهرين دنيا ۾ سرمد اياز کي جتي ماڻهو ٻڌن ٿا ته سرمد سنڌي ڏي ماڻهن جو تسلسل وڃي ٿو ان ڳالهه تي مون کي خوشي آهي ۽ ان ڳالهه کي ان مشين کي مان هلائيندو رهندس. اوهان ٻنهي مهمانن جي وڏي مهرباني لک ٿورا اوهان صبح مهراڻ ۾ مهمان بڻيا ۽ ڪجهه سارونيون ساريوسين هڪ ٻئي سان نوان تازا ٿياسين ۽ جي ها اڄوڪو جيڪو هي پروگرام آهي 27 ڊسمبر ڏک سک خوشيون ڏکن پويان سک ايندا پر تڏهن ايندا جڏهن اسان شعور سان گڏ اڳتي وڌنداسين علم سان ادب سان سياسي سفر هجي علمي سفر هجي ڏاهپ جو سفر هجي ان ۾ ڪردار اسان کي پاڻ کي به ادا ڪرڻو آهي، جڏهن اسان پاڻ ڪردار ادا نه ڪنداسين ته ٻئي تي آڱر به نه کڻي سگهنداسين، انهيء ڪري اسان سڀني کي گڏجي اڳتي وڌڻو آهي، پوء ڪهڙو به منزل هجي، ڪهڙو به اوهان جو مقصد هجي، ڪهڙي به اوهان فن سان، ڪهڙي به سياسي سفر سان اسان وابسته هجون. ايندڙ پروگرام تائين پنهنجي ميزبان مرتضيٰ مجبور کي ڏيندا اجازت، ڌڻي نگهبان.